اساں گاݙی پٹرول ڈلوا تے اپݨا ہی مزہ ہے۔ سویرے سویرے اٹھی اپݨا دیہات اچ ٹرݨ پھرݨ دا ماحول ٻہوں ہی انٹرسٹڈ ہوندے، کیونکہ او سائنسی تجزیہ ہے جو سارے اصل انسان کہیں ساوی چیز کوں ݙیکھے نا تے دید صحیح رہ ویندی ہے۔ اوندے مطابق دیہاتی ہیں چیز کنوں ٻہوں فائدہ چاتی پئن۔ فائنلی اساں اڄ اپݨے دیہات دا چکر لئی ودوں، کیونکہ کجھ ݙینہہ پہلے، کل پرسوں ہوا تیز چلی ہے تے رڑھیں دا وی نقصان تھئے ڈھیر تھولا۔ تے ماحول ݙیکھ گھنو تساں، ایݙو رڑھ ایݙو گھاہ ہے، آخری ماحول بالکل۔ شہری ہیں چیز کنے محروم ہوندن، تساں ہی بہتر ڄاݨدو، کیونکہ انہیں دے بس چند مرلے دا گھر ہوندے، اوندے اندر محفوظ رہندن۔ تے دیہات تے تاں سئیں جتھاں ودا رہے، کوئی ہٹا کھوڑ ہی کائنی ہوندی۔ تے بقایا فائنلی دوستو، ساݙے مطلب گھریں کنے کجھ دور ہک نہر ٹپی پئی ہے۔ اوکوں تعلیم یافتہ لوگ تاں نہر آہدن، لیکن اساں سرائیکی اچ آہدوں کھالا۔ او کھالا اتھوں ہک ٹپیا پئے، ہوں تے اساں ویندے پیوں۔ اے دعا ہے کہ پاݨی دی روٹین کیا چلدی پئی اڄ، کیونکہ پاݨی جس ٹائم زیادہ اشد ضرورت ہے نا، پاݨی اس ٹائم سرکار بند کیتی کھڑی رہ ڳئی ہے۔ جس ٹائم ٻہوں کم ضرورت ہے پاݨی، ول پاݨی کھول ݙتا ڳئے، جیں دی وجہ کنے پاݨی ہݨ تلے بر اچ ویندا پئے۔ ہݨ تے مطابق، کیونکہ رڑھیں پک چکے ہن، آخری پاݨی ہر کہیں لاوݨا، کہیں لاتے تے کہیں بارش دی ݙر کنوں کہیں نہیں لاتا۔ فائنلی اساں ہوں کھالے تے نہر تے پڄ ڳیوں۔ فائنلی ادھ کھالا تھیا ویندے، لیکن کل دا ماحول ݙیکھ گھنو، کل ٻہوں زیادہ ہا پاݨی، او ٹک لڳا کھڑے۔ تے باقی اللہ خیر۔ آ ڳیوں استاد وسیم کنے، بھیا ݙاڑھی شاڑھی بݨویندا پئے، سیٹنگ کرویندا پئے۔ ول کیݙے ڄلدے پیوں بھیا؟ پتہ نہیں۔ ہاں جی، کیݙے ڄلݨے؟ کوئی پتہ نہیں۔ کیا وجہ؟ ݙاڑھی بݨوا۔ پان ٹھانڈ دے میں کریندے پئے، جیویں پرنی چڑھ ویندے پئے۔ دعا کر۔ دعا کر۔ ہاں۔ نبی، بھائی ساݙی سوچو ہݨ۔ ہاں یار، ہالے ساݙی سوچو۔ اچھا، استاد وسیم کیا کھڑا کرینی؟ ݙاڑھی بݨیندا کھڑا، تے کیڑھی ڳالھ ہے؟ میں کہ نچدا کھڑا۔ پہلے دوستو بھیا ہݨ ریڈی تھیندا پئے۔ ناز بعد فیشن کرویسی۔ ولا پچھے ڄلدے پیوں انشاءاللہ علی پور۔ ملدوں ولا رستے۔ دوستو، اساں گاݙی پٹرول ڈلوا تے پچھوں کھڑے پمپ ٹینکی فل کریسے، تو ٹینکی وی چیک کروینوں۔ بھیا کیا آہدے گاݙی دی ذرا ہوا گھٹ ہے، ہوا بھرویندا کھڑے۔ اوندے بعد تہاکوں ملدے ہیں ول انشاءاللہ علی پور۔ علی پور تو خود کوں پتہ ہوسی اساں کیوں ویندے پیوں، کیونکہ تیکوں میں ݙسا ݙیواں، اساں ویندے پیوں زاہد مستوئی کوں ملݨ۔ زاہد مستوئی کوں ملسوں، باقی جے اتھوں دے علی پور دے ہیڈ پنج ناں دے ٹک ٹاکر ہن، یوٹیوبر ہن، انہیں کوں وی ملسوں انشاءاللہ۔ تے ساݙے نال جڑے رہسو، ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ اے پچھوں شہزاد خان ٻیٹھے، بھرا ہے ساݙا۔ میکوں سی کیتے جو علی پور دا چکر لواؤ۔ تے تہاکوں ولا ہݨ ݙکھا گھنوں گاݙی دی ٹینکی جو کتھاں ڳئی کھڑی ہے فل۔ گاݙی دی ٹینکی فل تھی ڳئی، انشاءاللہ ولا ملدے۔ بھائی، عجابہ کی ڈرائیونگ سیکھی ہے؟ بھیا ڈرائیونگ کرے، میں پچھلی سیٹ تے۔ صاحب ساݙا استاد ہے نا۔ جی، میں فائنلی سنگت اساں دریائے سندھ کراس کیتی ویندوں۔ اے بھیا شہزاد ٻیٹھے، بھیا احسان ہے، بقایا مار کے اڳتے ڈگی دے اڳوں ٻیٹھے۔ بقایا اساں دی انجوائے کریندے ٻیٹھوں۔ ول دریائے سندھ کراس تھی ڳئے۔ ہݨ آ ڳیوں ٹول پلازے تے۔ ٹول پلازہ اے بھیا اپݨا ولاگ بݨیندا ٻیٹھے۔ چیف اسامہ علی اشارے نہ چی، عینک کی پاتی ٻیٹھے اسامہ خان؟ جی ہاں۔ مچھر اندے باہر۔ اڄاں کمان دا سیزن چلدا پیا، بالکل ٹھیک ہے نا، دیکھنے مطلب ٹول پلازہ ݙکھے نا، چھوٹا جیہا ٹول پلازہ ہے۔ اے چھوٹا جیہا ہے کم۔ چھوٹا جیہا 50، 30 روپے واسطے۔ ٹول پلازہ جو ہونا چاہیے۔ ونڄݨ، ونڄݨ بس۔ پہلے دوستو، او 85 بند کریندے، جیتھی 10 روپے کڈھدے۔ 10 نہیں گھندے بھیا، زیادہ گھندے۔ انہیں زیادہ گھندے؟ تقریباً۔ جو نلے چ ویندا دی، ݙیکھ چیک کر۔ ساݙے مار نلے چ وا۔ او دو ذرا نلا چ وا۔ میں تاں 100 روپیہ کڈھدا پیا، ودے نہیں تھئی ٹیکا لڳدے 100 روپے دا۔ ݙسو اے۔ ہاں بھائی۔ گنے کھاوݨ دے کائنی، بس او روح نکلو سی۔ اے 85 ہے۔ ٹرالیاں چیک کرو بس، کتنا ٹرالیاں نے۔ سمجھ نہیں۔ اچھا ویور، اے ہیڈ پنج نم، ٹھیک ہے، ݙیکھ گھنو، بورڈ پچھوں رہ ڳئے۔ سارا ہی۔ اساں تیرے وال۔ اے کوٹھی اتے کیندی بݨی کھڑی ہے؟ اے سئیں اتے ریسٹ ہاؤس ہے۔ اتے ریسٹ ہاؤس ہے، بندہ دا نام ہے۔ ہاں، اتے ریسٹ ہاؤس ہے نا۔ پہلے ونڄݨ ݙیندا، اتے میں فیملی وزٹ کرݨ جی میں۔ اچھا، اچھا۔ ونڄ ٻاہندے ہاں۔ ہݨ جب خود کشی تھیوݨ پئے ڳیا نا، تو لوگ ٹپے مار رہے ہیں اتوں اڳلے مرݨ واسطے۔ زندگی کلے ککھ کونے۔ چوکھا اچا ہو جو ساما بھائی۔ چوکھا جھکا؟ ہاں۔ میرا بہت زیادہ جھکا ہے۔ اے ہی تو بہت ڈھیر ہے۔ اے بہت تیز ہوندے۔ بندہ ونڄے ولدا کہیں نہیں رہندا۔ فائنلی دوستو، اساں پڄوں ظاہر پیر سی پیک دے اتے۔ This one is toll plaza. زبردست۔ ٹول پلازے تے آ ڳیوں۔ ٹول پلازے دیاں بلڈنگ ماشاءاللہ آخری ہن۔ پر او سامݨے سی پیک والے نے۔ حضرت حمید الدین حاکم ٹول پلازہ ظاہر پیر۔ ظاہر پیر، ظاہر پیر، ظاہر پیر۔ ہݨ اصل ناں حضرت حمید الدین حاکم ٹول پلازہ ظاہر پیر ٹاؤن ہے ہک۔ اوکے۔ ہݨ میں ڄلدے پیوں۔ ماشاءاللہ، آخری دی ڳالھ کائنی نہیں۔ پیسے کنے تاں کارڈ ݙیسن۔ ہاں، بلکہ پیسے اڳلے کم دے ملسن۔ صحیح ہے، صحیح ہے۔ اصل میں کو بوتل پلے نہیں کرنا۔ پکی بوتل نہیں، نہیں پلے دیکھو۔ تے فائنلی اڳوں سٹاپ ہے۔ اساں ٻیٹھے اتھے۔ تے بھیا دوستاں میں ٻیٹھے پچھاں۔ پتہ کرو۔ کیݙے ویندے پیو؟ ہیں؟ کیݙے ویندے پیو؟ نہیں تے۔ کیݙے، کیݙے؟ نہیں تے۔ خبر کوئی نہیں۔ کتنا سی پیک مک پوجا دا لائے وے۔ اچھا۔ سی پیک دا مکݨا نہیں، چائنا ونڄ کھڑدے۔ چائنا پڄو سو۔ اچھا۔ ہاں۔ جی دوستو، اساں کیوں ہیڈ پنجند تے مچھی کھاوݨ ڳئے کھڑوں۔ مچھی دا خوبصورت منظر چیک کرو، مچھی آخری 15-20 کلو دی لڳدا نہیں، مݨ دی وے کوئی لڳدے۔ جی دوستو، اساں کیوں ہیڈ پنجند تے مچھی کھاوݨ ڳئے کھڑوں۔ مچھی دا خوبصورت منظر چیک کرو، مچھی آخری 15-20 کلو دی لڳدا نہیں، مݨ دی وے کوئی لڳدے۔